طيب بسم الله الرحمن الرحيم. ورد كل شعب بطهراتي هذا ضركته وحو التمانية يعني دتك مركة وصوبحة ومطهرات وقبل لأنه طريق السوطة ويتها صقف وحا يسكن وحو فضمها وحنو من كي كورة كوي هران كوهر هي ما نبا وحا كورة العام مطهرات سيلع يو بربرة برعو يا الأصحاب أنت صوم ظهرات وعن حير سنين وعن عيد كوف فكرين للسماية وعن وهاين ظهرات لأبا بلو سياسيين لأبا بلو عشان اللي قدوني عن وهاين وحايد واحد كحضان تتك كتشري يوها تتك أروح أركو معين إيو ومعين إيو والله رير هبل لو معني حد يقول مشاكل كنو حلو معني رير هبل وذو قارو هو رير هبل هيا أما تكسيع تشوغا أما كالاسعان تشوغا أما كريسي تشوغا مجرو أدر إسكومي ذا وهي مامل إسكومي ذا بيكوشين شو السياسي هو إسكومي ذا يكو حيران سيبا يعوض قوطرين دول دحوق دوني لكسويين وحال يقول برعو حلقة بدهرادي أيال لو معني نيلي بدلي نمسال بدلي حلقة بدهرادي مدحوين يال بل بدلي عوضكو أخضر يعني رئيس بل بل بدلي يعني عيبا يكوطي دفر يعني هذا دفكي بدهرادي صوبحي وحيكوح عم دهرادي أولي ولا وحل يقول تي سيلع عشور بيكالي ساتر الوقت تيهر جيسانا كان عضي ما همرك اوح ميل قونيا كسابسن وحكولون لوقنا هاي تبشى وين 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 اللي كتشفت بورا مكا قول الله ولي بقى كوة آن وحال امك الله بحية باشا لحيو حي عن هاي تبشى بضم بضم اللي كتاقين هاي مثلا تاهدان يركون مصطر مركي انو بورا يسوون نميد افريل سقاشن كي سدحي سقاشن كي waxaan ku galay heshiisyo qaarna ay qoraal noqdeen dastuurka galeen qaarna ay qoraal gelin oo dastuurka galeen kuwa aan dastuurka gelin oo qoraalka waxa kamid aha awoodaha siyaasiga ah ee dalka sida loo qabsan awoodaha siyaasiga waxa weeye kuwa la doorto mesela waxa kamid ah golayaasha oo wakiilada iyo baarlamaanka dowladda wasiirada dowladda waa siyaasiga waxa kaloo yimid siyaasiyiin soo gelgela oo iyana rukun kaas kuwaas horta halkii way ka baxeen miisaankaas uu ka baxay meeshii miisaankaas uu ka baxay oo imika saddexdii gole baarlamaankii iyo guursii ba wakiiladii iyo gudoomkii iyo dowladdii saddexdiiba waxa beesha dhexe loo bixiyey ama isaaqa dhahday ayay ku hurtay taliyaasha ciidanka oo waxyaabaha asaasiga ee laga eego ribalsidiishka dadku inkastoo profession yihiin iyagu oo ay tahay inay kusoo dalacaan kaariir ay ku yimaadaan dee imika kaariir kuma inaan isin waan isku dilaa jirin wax sawirka dadku ka muuqdo lagamana waayin wax isaga miisaan kale waa tay waxaa kamid ah xuda maxkamada cadaaladda wasiirada ugu muhiimsan hatay tahay maaliyadda daakhiliga allahuma salli calaa maxamed wasiiradaha waaweyn ee culus iyagana intooda badan madaxtooyada intuba waxay gacanta ugu jirtaa waxaa lagu magacaabo beesha dhexe halkaa tabashaa ku jirtaa waxaa ku jirtay ka guurinaynu ka guuray ama aanu badheedhno ama ha loo badheedho ama yaan loo badheedhin muuqaalka muuqda waxa weeye inay jirto tabasho badan oo ka muuqata sidii ay nuu qabsanay awoodaha dalka taas waa taa marka cabashada gaarka ah ee yeelan karaan masalan beelaha dacalladu waxa weeye tu runa oo ah war miisaankii aynu ku heshiinay ee somaliland ku jirta maalinta aynu soo nimid way ka baxday waa dhowrta laakiin waxaa jirta mid ka dhexaysa dadka dhan waxaa ka dhexaysa shaqaalaanta dhalinyarta waxyaabahan dooni in laga hadlo waxaa ka mid ahayd waxyaabaha dalka yaalla ay tahay in laga hadlo waxyaabaha dadka ku tabanayo maaha qof la bedelay ka qabanaya qofka la bedelay buu qabaa in wuxuu arkay shaqada markay tahay la qaybinayo shaqada inu shaqo soo doonan inaan loo sinayn oo wajig garad berigi hore xamar loo odhan jiray xamar maxaa taqaanaa ma hayaa ku yaqaana weye exitlmka waxaynu maraynaa maaha inanku muxuu yaqaanaa ama qofka shaqada doonaya muxuu yaqaanaa waxa weeyaan yaa wada hees baa jirta berigii loo odhan jiray inu xamar tagnayo ninkaan dabagaabi daadihini dabagaabi waxay dumarka xamarka waxay xidhan jireen furdad gaaban ayay xidhan jireen nimankaan dabagaabi daadihini
أما أمان دي بتاعتي داي لهين دمير كاب قلبو دري إما كدمير كثو يدور كدري يمين ولا لكن أرجيس الشوقة يعني عيد ودينا صوش قدم طا وين عيد وطا واسيد الدولة دا يسكيهين أما عيد الدولة هي يسيح لي كل حياة أي كل حنا تاي يقف كاسوك ما هو هي قارنو تحسد تسكوي هذا يدل عطاي وهو يتبش ذا جود إيش كده وشغلان طبعا تاي وحنا نقول هي خلطات كهلا يدعى مثلا قطعة سعر بحية وين ترك الوصل هذا ما هقف كل السيو كليه هو ينقابك الله بحي أيامه ويحيي الله وضعها قفك صدو حق ولا حطات كرسي قوستي سوى قليبته وحارن حتى حق بولي لكن مركب الصالة وصلقه إيه ضدك صوت قيب قال إيه هو ذو أقاده إيه هو ترتمه ترتمه الله سناده حتى يورا على وضعه هنا ذلك تيمين مدينة حتى لا شغال له بهني أو امتحان لأقي هاي ما يقاله كرسون بحتى قريسة نقول يعني هم أنه تبرجي شاينه هو دقي تنتن لو انت جنهي لابد انه بالغ وصيه بيها ما له تبر له تنك قول هذا بيها انت اللي يغسين شنو ما مصلحه اللي يغسيا بحك الدون ما لكن انا كي يصير ولها قولها سبيها است سفر لها وهي ضر قف مسؤوله هو يصيري يعني هو كم يتحي وعد سياسه لها قيبي يا حكم وين الوكر في الله ايكولي هيك العيب ما استسلم أو يعني يضرت هلا تقولت بركة عبشة هلا واحد في كذي سنة أكل إذا قال يا يضرع قف بيا كعبنايا أما شغل عنك عبنايا أو صوبه هاي وحب الدولة هاي ينظر وهاي ينظر أو حلو عادي سنة بكم تاني حب الداسي لا عيسى يعني اللي قدمت تجينين يعني قف كيف شذي اللي ويديني نوح وشذي يعني عقبت سنة سنين واحد هاي وحنا نقول هاي صحافة حلوة هاي قبال عشان تدي ما وركايسه انه مذبح لين سيداي ماشي حرنت مهد الدم بقشه وفقا قرا انت قف كل سيداي محل واحد مهرده حير حلي اصحاب دمحوا او حوكي وحا لغا مظاهرات اللي ديديا انه كان عندنا وحا وي وروح الحق اولى هاي سي هذا ديدنا الحق ولا هدينا انت حق البلاد نوايت وطا إن قفنا قفنا ما هي الحق ولا وضي يشوا إذا أنا حق يرن ما ها وحمش كتير ما كان إذا تحسي مظاهرات عن خرافية كوا هراء يكوا ربا وعب شد دويني ما ها واحد ونقول إن أنا سياسي أنا أقول إن أنا نقول ما كان إلى هذا تطك ولا يعني وما تطك باب شو شيء إنه إن أنا أباب كي وين تقدر نزك من يجي إني تلقى تام الصباح إن أنا هو أخبار لكن واحد تطق وصوب حنطم وطا مسؤولنا وطا رضي الله عن عمر الخطاب أيا هبين وحمر شري رئيسن شري حافظة مقالة بل يبحب شكي شري وحما قلي إسنان عرور تيدي واحد سيسوي دو ديستين تي بيو صارتي له يويدين بسلالة يا سيحلة إلهي عمر حكا إلهي هوا مالي يالي دم بيقى صور عمر بعد هوا مقلي وصور نقضي وحتك بيتر ماركي وحي وفاشين وسوق قادي وأنا قطن كي سارة سافت واتنا أنا قادي نحى قلت قادي شرت واتنا أنا قادي نحى راي وحلمي وأنا قادي أنا قادي تون قال الله سارة وحمالي وحوجي استنتي أنت دي ودبك بالك بشتي وبشتي مركو بشتي أنت عروتي يبقى صباح صلاة السحال ودي وحليلي يا أمير المؤمنين محاد قاطي وحي نوغر نارتي وحي محاد قاطي قويس كاه وعين كان صورة وعين دمية دبي حطهم فوق قط وعين سير ببني إلى هي كان خفيف فيه تبي قبل شيء ومية دبي له ما ما أنا بكتك وعند والله والله لو عثرة بقرة في أرض الشام مدينة شو قبر يسوع حتى الشام بقرة كتر تراته إلى هي ويدينا يا حرية لماذا لم تصلح طريقة يا عمر
عمره محاد طريق الطمير تاترون تروتين الشام شوكتو واركو يد وتغوه قاتو يد بيه هرقي سنارك ما يقول لي وحاوكو شيء أكرم هاي وطهراتو ركواص بك صعران يوحي لما دين حليلة وحاوية المسؤولية باطالة قبيعة أو بيرة أو أمدنا حيل كذي عدو سارية إنتا سارك كو مغانت هاي إنه شوكتو إيه ليه وبرا لي وعلى ودن ميل حد كاسة طيبية ما ركروا وهي كل الله بحريه من حوالي هكذا شعبي